ग्रान मीना वालो आवरीदन को दा बयान बा ताज ताजा मा ब चैनल राबिया नास की मिलावेगी दबा की बयान नो आवरी दो दा पारा जमा चैनल उगोरे और सब्सक्राइब की आले सलाम दा पारा द मुकाबली दा पारा मैदान तरागलियू अगई चिद मुसा ले सलाम दा कमाल उली दलो तमाम जादूगर यौद मल्लार जलाल ता मैदान के सर्व सजूद बानी प्रीवतन आवाजों को आमन्ना बिरब्बिल आलमीन और रब्बी मूसा व हारून तमाम जादूगर पाला तू जलाल जल जलाल हूं बान ईमान रोड़ लो बदे दौरान की के कम टाइम के फिर ओन तला पता लगी द है अगर जादूगरान न तपूस कई के तासु द मूसा ले सलाम द हारून ले सलाम पर बान ईमान रोड़ लो अगर बता सुलप बदल किस दर कही देवत पर जवाब क्यों वही हे फिर ओला अगरब के मुंकम मुकाबिल अल्लाह दे पैगंबर सर कड़ेला कम गुनाह कम खता मुकड़ेला हिदागे माफी रात अल्लाह रब उन जलाल की नु दीना लो एहसान लो या मेरा बान की बकल बलवी पदे दौरान की गुलनो मूसा अलैहि सलातो व सलाम और हारून अलैहि सलाम पूरा शलकान ब्याह मुसलसल तबलीग करलो दाला रबुन जलाल जल जलालू वहदानियत तरफ तेरों बनलो लेकिन फिर उन ब्याम इनकार कई अगर हा मान तो हुक्म को ए हा मान है माले ओलो ये मुनार जोड़ का माले ओलो ये बिल्डिंग तैयार का है जब हमें मुनार भानू चतीग मा जदा अल्लाह रबुन जलाल जल जलालू मालूमात को मचा मासर संग मुकाबिल कही कल चिदा मालूम तुकन लो लो महल तैयार करो पागे क्यों मुनार जोड़ कची पागे बानू व कालो लगी लगी चागे तब इंसान का तुन दे इंसान नजर ब खत्म शुलो लेकिन दहागे मुनारे हगलन वाले बन खत्म दलो अल्लाह रतुन जलाल जल जलाल उस जलो को कल चिकम टेम की दा महल तैयार शो जिब्रील अलैहि सलात व सलाम ताला अमर कई हे जिब्रील अलैहि सलामा लाशदा तमाम महलम बलो गुरुदा दाचे ता चा तैयार कर दे हल हलक तमाम हलाक का जिब्रील अलैहि सलात व सलाम आ गए यो पर चिहाए आगे मुनारी ले उड़ू तमाम सरदलान यहाँ महल लापरी वतो रे जरी दशलो जाचे कम खलको दग आबादे तैयार कर तमाम हलाक शोई पदे दौरान की गुलनो नद पकोल की चिकम बीबी व आसिया रबी अल्लाह ताला लाद आगे नामवा अगर दाला रदुन जलाल पवह दानी अदबानी मैलवा दाला रदुन जलाल जल जलालू परबू भी अदबानी मैलवा अगे पसर की गुमन दो हलदा गुमन जदी दसर न प्रिवतला दलासे प्रिवत फिर ओन मखा मखनास्ते नागहान दासी बीबी दहले न आवास पूर्त कीगी بسم الله الرحمن الرحيم فرعون على بسم الله وريد الله فرعون وطيدا سمعلومي لقطا چد موسى عليه السلام فربان ايمان روڑے آسي ابي بي وطا جواب کی وحی فرعون دا محبت خبر نور نشم پٹولے سلویخ کالم وشو چه ده موسیٰ علیه صلاة و سلام ده رب ده منی پا محبت دی غرقا بایمان نور ده خبر پر طوله نشمائه یو دم فرعون اده رکرو چه ده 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 نه ایسار کئی اوله ده توویل چه ده بطال محل تیار کما بنگل بدن تیار کما ده ده غارم چه تال پا دنیا که ده سرو ده رکو رو جوڑ کما لیکن آسیا بی بی وقت ویز دیتا تیار نیما فرعون اڈرکو اے آسیا بی بی زبطال دیر لوی سزا درکما
بدل دار چی مصیبت پری دیو راحت طرف تراشی فرعون ڈرک چی دا آسی بی بی نجامیل رکی دا آسی بی بی دا بدن نجامیل رکر لی پسو شکو بانی واشولا گلنو پخولا سنو بانی ولدن غسپن نیخو نٹک وغی او دا غید جگر ندینی روانوی دے دوران کی اسمان طرف دو کتوی آسیہ بی بی ناری وگی کریم خدا آیا ہے تاشان لوئے دے خدای دلو یلا دا پھر اون ماں بانے دا ظلم و ستم زکا کئی چستا دا ربوبیت و دا موسیٰ علیہ السلام دا شریعت نمیں وولئی و اے دا ماں کریم ربا دا چرتم دیتا تیار نیمائے زدن درخواست کو مچ ماد فرعون دا نجات عذاب نخلاص کا ہے او مال دا فرعون دا نجات راکا ہے موسیٰ علیہ السلام پر ملو کی ستیمہ فرعون کی کلد آواز دورے دو اگا پی نور مصیبت نسیوا کلی عذاب پی نورم سیوا کلو فرعون وطے اے بی بی کچھری دا غوار چی مات دی راحت ملو شیئے نکو اس دیو خپل خبر اپنے خود لائے نزستا ہر قسم خبر منلو تے تیار ما پڑے دوران کی وہ وار اسمانوں دروازے کھلوی اے او فرشتہ دا اسمان نرال لائے او دا آسی بی بی مخیطہ ادری دلائے اے آسی بی بی دادا سی وقت دے دیتے کت دا اللہ رضو جلال لکم سوال کرے نرد کریم ستاہن یو سوال قبلی دے دوران کی آسی ربی بھی درخواست نہ کہی کریم آئے فضل دلوی دے و کرم دلوی دے ماد دنیا محلات او بنگلی قبول نکلی کریم خدای آئے ندی پا بدل کی خپل را دو دا جنت بنگلی راکا ہے پدی دوران کی چکم ٹیم دا پدی کول کی پدہ اس روش گبانی پرتوا ہے پھر اور وطو یہ بی بی اسمدت مقدا ہے لیکن اگم دا آواز کی چیز مارف زمان مر گرے پدی دوران کی یو پرشتر انسان پر شکل رال لا ہے او آگے ولد جنت نیو سیون اونلو آسیی ویوی چی پودی تونیولو او داگے خوش مہین راک کلا دو بدل دوران کی دا آسیی دیدی نروح پر واد اکڑلو گلنو کلچ دا خبر پا ملک مشہور شلو دا فرعون دا باشای دا حلاکت حغالا میخکار شلی چی فرعون تا گورا ہے نیوی بیوی غمی انو کھڑلو لیکن داگے نا باوجود قوم داگا سر مر گرو وقت تیری دو تیری دلو ناگہان داگا سڑے راللو چاچی موسیٰ علیہ السلام لائے ہوا صندوق چا تیار کڑیو آئے پھر اون تا مخام خدری دو پھر اون وورا آئے ندی معصوم اللہ مر کر دے تچے ہر سمر کوشش کے نتدتا اس قسم لذر رسول نشے پدی دوران کے کہ اللہ کوشش کئی چیز قبطیان دا مصر نعبا سمائے اور پدی دوران کی کمزمر چی ماس آتری چی دا پا بنی اسرائیل را پری دمائے او دا پی تمام بنی اسرائیل ماتم لیکن دا اللہ قدرتن تگور آئے کم زمری چیزان لپشاہی محل کے فرعون ساتھیوں آگے تمام از مرحوزن زیرون او جنگلی ماتکن لے او پا تمام مصر کی بگر دے دل کم دے بیچی تکتی بھی تنن حب حق بے حلا کولو دبن اسرائیلیو بچی تب امسن ریلو ہے تمام کی پیان حلاک اس کی نپڑ شلو ہے پدے دوران کی دلنو
پھر اور سر لوی غم پیدا شلو پل قوم ولرال لو او پدی دوران کی بنی اسرائیل موسیٰ علیہ السلام لراغ پھر ہوتا خفتیان وہی او بنی اسرائیل موسیٰ علیہ السلام تو وہی خفتیان پھر ہوتا استاد وجی دا تکلیف رو رسید لو او بنی اسرائیل وہی کچری تو واپس نوی راگر موسیٰ علیہ السلام تو وہی اس قلب ممتدہ تکلیف را رسید لینو دا اللہ قدرتن تا گورا آئے پھر اور مدہ پل خدای دا پارا نوی نوی علامی اختار کولی او دے لہو العالمین جل جلال حود نبی کمال تا گورا کلچ دا قوم اوئے باغیا شود موسیٰ علیہ السلام خبر ان من لائے نو خلق فرعون لراغ چھ فرعون آئے دا خدایی زوال دی جوڑی رانلو ستا پا خدایی کی منتر اٹھا امن ملاوی گی فرعون وطویل چھ معلومی دا چھ موسیٰ علیہ السلام خیری کڑی دی اولار شی موسیٰ علیہ السلام تو دری گئی معلومی گی دا آئے موسیٰ علیہ السلام و السلام پہ جادو بانے دا ملک اش کرنے خلق موسیٰ علیہ السلام لراغ موسیٰ علیہ السلام پہ قربان دعا اکائے کہ رب کریم زمون ندا کا سالیوی کی موسیٰ علیہ السلام و تویلی کچھر ایمان زمان پہ رب و زمان پہ نبوت روڑہی نو دا غیل باب بز دعا کو مہائیوں عمر سرواد اکھلائے موسیٰ علیہ السلام و السلام نرخاص کھڑلو کریم آئے شان اخدائی دلو یدا ہے فضل و کرم دلوی دے جدر خاص کم آئے قدی خلق بان اخبل انعام و مہربان کی اکا ہے الہ العالمین جل جلالہو دا کلیم پا دعا بانے بیا پا مصر بانے باران شلو زمکی بیا درگن شلی خلق راغ موسیٰ علیہ السلام توہی چی مونگ دا اخبر خبر نواپس کیگو مونگ حس کلم دا اللہ ہے اوستا پا پیغمبر ایبانی ایمان نروڑو دخد قدرتن تا گورا ہے اللہ رب الجلال جل جلالہو بی طوفان را وستنو خلق راغ موسیٰ علیہ السلام تکین آست موسیٰ علیہ السلام دعو کا اللہ طوفان واپس کہے بیا مغی ایمان رو نڑلو بیا موسیٰ علیہ السلام در رب ندر خاص کہے خدا دنسیت در پار دیل بل خبر رو لے گا رب کریم چند خان پیدا کر چند خان دمرا سیوا شول ہے چی دہ ہر کٹ دلانے دہ ہر بوٹی دلانے کم دے بچ انسان قدم کے خودلو ہر ٹیم کے با پاہر زیبانی چندخ ولانو چی او بے او جلو داغے پر دے با پزرگن نور پیدا شل ہم آگے موسیٰ علیہ السلام تو ادری دلو چی دخ دے پیغمبر آئے کچھر دعا دوکر لو دا توفان واپس شلو نمونگ پا اللہ داغ پا پیغمبر بانی مان روڑو موسیٰ علیہ السلام بیان دعا کہی کریم آئے انسانانی خطا تین شویدہ ہے جا پی در رحم و در کرم بارانو کہا اگر تمامی بلاگانے بیا واپس شلے ہم راغ موسیٰ علیہ السلام تو مستاجا دنمنو موسیٰ علیہ السلام بیا پا دی ٹیم کی خفش اللہ رضو جلال پی بل توفان راوست لوئی لوئی سپکی پا خلقوں کی پیدا شلی تمام خلق کی نتم شلو اللہ رضو جلال کلیم لبیا خلق را للائے وی کدا پی ردا زابا پشن مخام خیمان رونو دا اللہ قدرتن تا گورا ہے نہ کرتا پدوی باندی عذاب را للو او نہ کرتا موسیٰ علیہ السلام سرے دیمان روڑو وادو کلا او پا ہر ذربان دخپل وادی نوا پشول موسیٰ علیہ السلام کی پوش تیدا قوم بد نصیب دے بد بخترے درخواست اک کریم آئے شاندی لوی جو خدای دلو یدا ہے نپدی دوران کے اللہ رب جلال جل جلالہ موسیٰ علیہ السلام تا مرکڑ لو ہے
چیدما کلیمہ دا خلق دا سنمنی قطبن اسرائیل دا زان سرکا او دا شپید دی مصر نوزا ہے زدہ وارم چی فرعون سر دا خپل لخ کر حلاک مہائیم کلچ دا خدے حکم رالو او دے مورد رال لائے موسیٰ علیہ السلام و السلام خپل قوم تا بن اسرائیل توہی چی دا ما قوم آئے دے گالا دا شتیب مصر پریگ دئی دا چکم طرف تا دا ما سر دا اللہ دا منی دا پارا ہجرت کوہی بن اسرائیل سے جل کھنلو دارا پھر اون تکنی تین آستلہ ہے چی پھر اون آئے منگتا دا خوراگ ضرورت دے زمون بچی دا لگی دا لاس خرابی گی جامی پکار دی دولت پکار دے پھر اون وقت تمام خزانے کو لوکر لے چی سم پکاری دان سروان لئی بن اسرائیل دولت نراوان اشتلہ ہے دان سرے تیارے دا سفر اکنو لو چینی مشبکی دلا ہے دا موسیٰ علیہ السلام سرش پگل کا خلق دکلی نووت لہا دا لارب جلائل قدرت نو تکورا ہے کلچ سہر رنو لگی دلا دا دشتی پا مصر باندی و بارالا دا ہر قبطی پا کور کی یو سڑے مردار پروتو آئے پخ پلو گمنو باندی اختش وی پخ پلو پریشانو باندی اختش و لہائیو پھر اون لخبر لانو لو وی پھر اون آئے موسیٰ علیہ السلام آئے او حارون علیہ السلام آئے سرد اخ پل لخ کرد مصر نوت لائے دا ملکی دا تبری خود لو پھر اون نغاروں کا گولا لخ کری ور پسیک لو اے گلنو دا خبر یاد ساتی چی درود نیل غاڑی لرو رسیدی دلتا دا موسیٰ علیہ السلام لخ کری سار شو اللہ رب جلال جل جلالو نبی سر غم و سوچ پیدا شلو چی قوم دا فرعون راگے او ما سر بسپدی جے کی مقابل کئی اللہ رب جلال جل جلالو موسیٰ علیہ السلام تا وحی کہی فدرب بعطاک البحر اے دما کلیمہ اے دما کلیمہ تا پا اخفل ارسابہ ندا دریاب وہا ہے پتی دوران کی چھ موسیٰ علیہ السلام دریاب محلو نو پا دے دوران کی دا فرعون لخ کرم رو رسین رہے دا اللہ رضن جلال پا قدرتن سرا دا اللہ رضن جلال پا حکمت سرا دا بن اسرائیل دولہ ڈلیوی دولست بیوی دا ہر قبیلیو دا ہر ڈلی دا پارا اللہ رضن جلال پا رو دینی کی بیل بیل لار جوڑک لہائے روانی اپوی آئے لکہ دا غرون پا مثال درید لے نیس کی پکی اچھی لاری پیدا شولے پھر اوچ اخپل قوم تا مخرا وارو لو دا اخپل قوم خیالات بدلئی وی گوری دا موسیٰ علیہ السلام جادو سمر لوی دے وزبنندد دا جادو ختمو ما پا دی دوران کے موسیٰ علیہ السلام پا دریا پر مخام افشہ لخکر ورپسی روان سلو کلچ دا دیدہ لخکر پا پوری و توشلو نو پھر اوڑ کی راد لری چھ حقیقت خود موسیٰ علیہ السلام دے خود پا ظاہر ویلے نشی یہو طرف تیزڑ کی گی چھ دا پسی زانو رسوم آئے خوبر طرف تیدا گمان نیچی کے دیشی دو پا مارا خلاسی شی دیکھ کمٹے پا دی سوچ کیوں ہو اللہ رضو جلال جل جلالہ جبریل علیہ السلام تامر کہی جبریل آئے اے جبریل آئے یو زنانا
یو داسی اسبدا سربوزا ہے چاگا مادوی او دا فرعون نوڑان دی آگا مادا سپودروا دے پا نارینا پا اسبان نسور دے دے چی کل دا مادو وینی نو مادی لب اشارہ ورکی او بوت و کشی دد دا اسب ہر سمرم دے رئی سارے نو دے با حق مادی پس منڈ وہی کم ٹیم چی حق مادا ہے اسکوبو تو دنگل آئے دلتا و پسیدمو دفرعون آگے اسمو دنگل قوم سوچک جگنی موسیٰ علیہ السلام چرا دئی پا دی دوران کی دوارا دا ٹول لخ کر دیو بومی انستو رسی دئی اللہ رب جلال جل جلالو او بوتا عمر کرلو اے او بو موسیٰ علیہ السلام تسمو آئے اخو پا خوش آلی سر پوری وطہ پھر او سرد لہ کر ڈوب کہیں پدی دوران کی ہر طرف نو برال لی دا پھر اون لہ کر یونیو لو پھر اون تا جی پتو لگی دلائے کی اس میں اخلاص نشت دے اس میں دخلاصی درک نلیو خام خام رم پدر دیم کے ناری وحی آمنا برب العالمین رب موسیٰ و حارون کریم خدایا اوز ایمان اوڑما جبریل علیہ السلام لراغے وطوی بدبختا دائی ماں خود ذکر اوڑی چی گر شلے ترنم تاریخ پوری خودے سر دے مقابلی کولے دہدے مقابلی تو لاروی دہگد رسول مقابلی تو لاروی او چی گیشن اس میں چی پرمی مان دے دو پدی دوران کی درود نیل دلان دی بیخ نخٹی راو آغشتنے او دو پھر اور خلے پی بانے بن کلا او لار سر دخبل لخ کر حلاک شلو اللہ رب جلال جل جلالہ فخر القرآن کریم کی فرمائی واغرقنا آل فرعون وانتم تنظرون دون دا فرعون حقا آل او دا حقا غلق کر حلاک لو او بوکی مغرق آپ لو او اے بنی اسرائیل تازو گتن چوبو سلمی یون لہا پدی دوران کی دبن اسرائیل یو سڑی دار مانو چی کریم عرب آئے شان دلوی جو خدای دلوی ادا ہے فضل دلوی جو کرم دلوی دے خجیبری علیہ السلام دگر کی دو پٹیم کی راون تدا خبر پگو تکا چی پھر اون آئے دنن نسمو دا باز دیو غار خلیل در غلیو ما ہے او تا مال لکل را کریو چی کم نو کرا ہے کم غلام نخبل مالک احسانات نمانی داغ محر بان گئی نمانی داغ پا دی رو دی نیل کی ڈوبون پا کار دی اے پھر اونا ہے آگا نا شکر غلام تے آگا نا شکر نو کرتی خودے دربانی دمرا محر باندھے او کرم نوادے کڑیوی او تاداغی نباوجود دا خودے خودے نمنلا دا لارن یلار قدرتن تگورا چی بیٹیم چی اس بینگین یو سڑی دار مال لرلے ہو چی کریم آئے دیر ناچار ایم آئے کمال دی فرعون مڑ پلاس بانے راکے زبد حغد گرین آئے دخپل اسواگی جوڑو ماہا موسیٰ علیہ السلام قوم تا مخراڑو لو وی قوم آئے دالا ردن جلال جل جلالو شکر یاد آکئی کہ رب کریم پا مہبان دورلو احسانو کہے اگر ظالمی غلق لو مہنگو تاسو لیتی امن راک لو لو قوم تو یہ دخدے پیغمبر آئے تر سو پوری چی مو پھر اون لی دلینوی تر آگے پوری بزمو یقین سنگر آشی
دا منخو چیوی بینونو زمونگ یقین مخاشی گلنو دا اللہ رب جلال جل جلاله پا حکمت سرا دا غب حکم سر دریا موجوالو او دا غلاسی دا بن اسرائیل سر خواکی پیو غربانی اگرزولو چی سر دا بدن دا چی پاتی وا او با دا غینا ہے او انسان را گئے چی چا دا ارمان ارزول للا دا فرعون گرے را پریکن لا ہے او دا خپل اسواگی تی نجوڑ کرنے ہیں کل چی موسیٰ علیہ السلام آئے دا دغی عظیمی کارنامی نفار وشلو دو دا اللہ رب جلال جل جلالو دا جانب و توحی و شلا ہے اے دما پی غمبر آئے دا سکارو کچرور دا دان سرکا بلخ کر دا دان سرکا ہے او مصر للان شاہ التزتا تدہا من حالات خیمہ آئے گلنو موسیٰ علیہ السلام سرد رور رالو او تمام خلق اللہ رضی جلال پا قدرت کامل سر قبطیان جو یورا گن کرو دا کرون نیر رسو تمام مصر و تخالی پروتو کلچ موسیٰ علیہ السلام رالو او پا مصر کی اکتلو ہے نوہا مان پا دوار اس ترگو بانی اللہ رن کرے لکڑے لاس کیا گشتی دا ہے کشکول غاڑی تا چولے کسو پا کسو بانی گر جو نوڑے نوڑے روٹے دا خلقو ندخ دے پا نمگواری موسیٰ علیہ السلام درخواست کرلو چھ کریم ربا شان دلوی دے خدای دلوی ادا ہے داد موسیٰ علیہ السلام درخواستے چی سنگ دی پر اول حلاک کرو چی دا رنگ دی دا حامان حلاک کرو چی ننتی نمل پزگار دا رب کریم نجانب اعلان را دی اے دما پی غمبرا سنگ می چی پر اون دا حق خلق دا پارا نخپنے خودا دا رنگ دا حامان خلق تا خیمہ ہے چی سوک دا اللہ دا رسول خبر نمنی دا داغر پارا انجام دا شانتی دا فرعون اگا سزا دا دین کموا ہے او دا دی خیر غختونا چی دا نن سورتی دا باشاہ سر پتہ بانے ناستو نن پر دو کسو کی خیر نگواری دا دی خیر غختونا والا مرک پزر چند غور دے تل عرص دا حامال نتا پوسکا ہے چستا جن سنگ تیری گی کلچ ورگنو حامان وطوئی چی دا دی زندگی نخو جز پخوا مروے نخوا کلچ دا دی خبر نفار نشلو نموسیٰ علیہ الصلاة والسلام آئے دا اللہ رب جلال جل جلالو پیدن سرائے بی بی چی پکم دشت بیابال کی پریخی واہے معلومتائیں پریخے ہو اسبابی پریخے ہو نوکران و غلامانی پریخے ہو اگر بی بی پسی لارلو اگر اخبلی قابیلی پسی لارلو او باغے دلان سر پا خیر خیری سرا پڑی رو خوشالو سرا او پلوی دس سرا پس مصر ترا بستل گلنو کلچی دیوا پسرال اللہ ہے واللہ رضی جلال جل جلالہ کلیمہ ہے درب لادار پر شکرانہ کش بورس پر عبادت کی مشغول شلو ہے پر دی دوران کی پی اللہ رضی جلال پر نام کہیں آئے موسیٰ علیہ الصلاة والسلام تا اللہ رضی جلال جل جلالہ وعدہ ورکر لہا کہ اے دما کلیمہ دیر شردی ما ترو جو نسا ہے اوشتور اس پہ عبادت بانی دان خشتکا مالکوی تو لراشا ہے جو تالا پہ نام کی بلی نام در کوم موسیٰ علیہ الصلاة والسلام دیر شردی عبادت کرلو او دا اللہ رو جلال جل جلال حوراز لروان شو
خدا اللہ رب الجلال جل جلالہ صرف کوئی قربان ملوش لسر دی پی اللہ نور میں عبادت کرلو سلی خود عبادت والا اللہ رب الجلال پیغمبر کی تورات ور کرلو الہ العالمین دی منگو تاسو دا نبیانو تابدارانو گرزہی دا جناب محمد الرسول اللہ سی امتیانو گرزہی ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم اللهم احسن عاقبتنا بالامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره والحقنا بالصالحين واخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. السلام عليكم. ویڈیو دیکھنے سے پہلے ہمارے یوٹیوب چینل رابیاناز کو سبسکرائب کریں, بیل آئیکن بٹن دبائیں تاکہ آنے والے ویڈیوز آپ کو بآسانی مل سکے. شکریہ.